معينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد واجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات تلاوت فضل. وارثان تطہیر تے ایک دفعہ پھر صلوات تلاوت فرماؤ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بلند تر صلوات. دعائے مالک جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے. اللہ بانیان دا صفے عذابی چھایا قبول فرمائے. مالک سارے مومنین مومنات نو کربلا و شام دا زوار بناوے. اللہ حقیقی وارث دا جلدی ظہور فرمائے. مالک کی بارگانو تا ظہور قائم آباد فرمائے. انہ سارے دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو. ایویں ایستا ایستا میں ایک شیر پڑھا گیا. جڑے ای پاسے والے بیٹھے ہو شیر میں تو آکھو سنا نا. ای پاسے داد گھٹ ایتھا داد ٹھیک ہے. تو سائنہ دے نال ولسو تو وقت میں اگلی گل کرے سی. تو سب بھائی سارے برا تو آکو میں شیر سنے نا. ایڈا وڈا شیر ہے تو آدھا ہاں نہ ٹھر بنجے. ایڈا وڈا شیر تو آدھے مرشد بھی شان دا سناما. مدر برا دعا فرمے سو شیرہ دے میں کربلا گیا جنت دے لالچ دے. کربلا بنجو تو بھی جنت لب دیئے نا. شیرہ دے یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں. توجہ بھائی توجہ بھائی توجہ بھائی مہربانی بھائی مہربانی اس پاسے والے میں تانوں سنوانا. یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی. چالا جوانی ہمارا مہربانی مہربانی بھائی جوانی ہمارا میرے خیال مجلسی پوری ہوگی ہی شیر نال. ماشاءاللہ دور تک دور تک آباد دیتی رہی جنت حفیظ نانت بکر بھی یہ دیکھا کربلا جانے. واہ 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 اے دلی مہربانی کیا بات ہے یا تو نے سنا نہیں بلا سنا وہیں میں ایستہ ایستہ. یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی. چار شیر ہو سنا ماں. رسول چڑیا براک تے سب حدا مٹا کے معراج کیتا. حسین گھوڑے دی پشت کو لوں زمین تے آ کے معراج کیتا. رسول اللہ دے عرش کو سیرگاہ بنا کے معراج کیتا. حسین اللہ کو کربلا وچ ہتھوں سدا کے معراج کیتا. ہاں شالا جوانیاں مارو جوانیاں مارو. حیدر علی کیا بات ہے شیعہ میانی کیا بات ہے شیعہ میانی ہتھوں سدا کے معراج کیتا. توجہ فرمیسو فرشتے جائیں جاتے جھاڑو دے رہے ہیں
دشت نئے نواب کو دیکھو خدا دا جے عرش دیکھنا ہے تا حسین دی کربلا کو دیکھو ہائے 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چار شیر ہو رہی سناواں اے کربلا دی خاک تے شبیر نے ہاتھ رکھن تے کربلا دی خاک تے ہاتھ رکھ کے فرمیندن دیکھو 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 افضل زمین کعبہ سے ہے میری کربلا میں جانتا ہوں اس کا شرف یا میرا خدا بننے تو دو مزار یہاں مجھ غریب کا پھر دیکھنا یہ خاک ہے یا نور کبریا کیا بات ہے یار ذاکر زور زیادہ لاوا لگے نظر برا میں آخ چلو اج اسا ایستا چا پڑھ دے اللہ زندگی کرے بھراوا دی کیڑی سونی مجلس ہو گئی تو میں ایستا ایستا پڑھا میں کو تے ایدا لطف پی آندے اللہ گواہ ہے شیعہ میاں دی چھدا گھر ہے تے انہاں مجلساں دے بانی تے دن رات حاضر ہوندیاں کوئی اتنی روحانیت مجلس پاک دی میرا دل کریں دے ساری رات ہی میں پڑھا کھڑا اللہ گواہ اتنی روحانیت نظر آ گئی ہے اے حسین جورو استبداد کے بس تو نے توڑے سب ستوں اور نکالا کفر کے سر سے تکبر کا جنوں ساری دنیا آج تیرے سامنے ہے سرنگوں تو نے دشمن کے ارادے کا کیا جنگل میں خون تیری قربانی نے حق کا بول بالا کر دیا تاکہ قیامت مو یزیدیت کا کالا کر دیا مہربان جوانیاں مانو جوانیاں حیدری کمال بھائی کمال بھائی کمال بھائی کمال بھائی تا قیامت منہ یزیدیت کا کالا کر دیا ملتان والے یہ کائنات دے امیراں دا ذکر کائنات دے نواباں دا ذکر دنیا دے امیر تے کائنات دے امیر وچ بڑا فرق ہے دنیا دے امیر ہو رہے ہیں کائنات دے امیر ہو رہے ہیں مدر میرا دنیا دا کوئی بندہ پہلے تا لاکھ بندے کو ہنکے دی کوئی کھویندا نہیں اگر کوئی کھواوے وچا تا سال تک تو زمین تے اگ نہ بلانے سی جی میں لاکھ بندے نو کھانا کھوائے کائنات دے امیر دیکھنے نہیں تا ہک چہلم جا کر کر بلا دا ہائے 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 لبیک یا حسین لبیک یا حسین ہک چہلم کریں کر بلا دا تے کو پتہ لگ ویسی بھی کائنات دے امیر کیویں ہونے قسمت ساتھ رہی وی چہلم کرائے امیر المومنین دا سلام کر کے تور پوئے کر بلا دے راہ تے پیدل جیرے راہ نال زہرین ویندن تو سہی اکثر زوار بیٹھے ہو جیرے راہ نال پیدل چل دے حرم امیر المومنین تو حرم امام حسین علیہ السلام ہک 100 کلومیٹر ہے 12 کلومیٹر ٹرو نجف دا شہر مک گیا باقی بچ گیا 88 کلومیٹر میں کوئی عزت حسین دی قسم ہے 88 کلومیٹر تا ہی جندہ دسترخان چلے ان کو حسین آ جائے ہاں حیدری کمال بھائی کمال بھائی کمال بھائی 88 کلومیٹر تک میں تو کو مجلے سناوا تیرا 3 لاکھ سی پاسپورٹ بنے تے میں کربلا دا ہر چہلم کر بسم اللہ کر جوانی مان بسم اللہ بسم اللہ 24-25 سال تھی گئے حسین دا ذکر کریں نے سارے تجربے ہو گئے او مجلس تو کو سناوا تو سب پاسپورٹ تو سان سو مجلس دے بعد سدا بنے تے اسا حسین دے شہری چہلم کر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
ایک سو کلومیٹر تائیں جیندہ دسترخان چلے ان کو حسین آدھا ایک سو کلومیٹر تائی قبلہ جیندہ لنگر چلے اچھا یہ تاسا ہی گروڑ جیڑا اسد اٹھے کئی پید پیدل پیاندے ہیں سامر رائی چون کئی پیاندے ہیں کازمائنی چون کئی پیاندے ہیں بسرے چون کئی پیاندے ہیں ہلے چون تب میں آگ سکنا جیندے عراق دے ہر روڈ تے لنگر چلے نو کو حسین آدھے بسم اللہ بچے جیو میں جوانیاں مانے تو سنجیو توڑے بچے جیو میں بسم اللہ بسم اللہ جوانی مانے بسم اللہ بابا عراق دے ہر روڑ تے سبحان اللہ سبحان اللہ بچے جیو میں جوانیاں مانے توڑی دیر وستے میں تو مسائب علی پاسے نانا چاہتا توڑی عقیدت دے آن سن جڑے آن دے پاسے اے آن دے رہا میں یا تا ہاں جی ہے جیڑی سادہ ذریعہ نجات بن دیئے اچھا بھئی ہر میزبان کو مہمان دا خیال ہوں گے ہر میزبان چاہتے میرا مہمان خوش ہو کے بنجھے مہمان دی مرضی مطابق کھانا ملے مہمان دی مرضی مطابق بستر ملے اے ہر میزبان ہے اچھا میں اگر آیا ہوں میں آکھا مذر برا میں کھانا کھاؤنے جی میں کھاؤنی تا مچھلی ہے اچھا اے آکسین جی شاہ جی بہو گھر کوئی نہیں پئی بزاروں مگوین دیئے ہیں انہیں تیار کریں دیئے ہیں جی تو آنی مردی علاق کھانا کھاسا گھنٹہ دو گھنٹے انتظار کر کے وقت اپنی مردی علاق کھانا کھاسا عزت حسین دی قسمے تو کربلا وائن تس آئی اے کربلا وائن تس آئی دیکھو ہر قدم دے منگرہ نبوسی تو ارادہ کر مچھلی ہوئے اٹھائی کھا سبزی ہوئے اٹھائی کھا دال ہوئے اٹھائی کھا جیرا چھے کروڑ مہمان کو انہ دے مزاج مطابق کھانا کھوارے ہو حسین بسم اللہ بابا شلہ بچڑے جیون دے شلہ جوانیاں مانو کوشش کی تیئے بھین جو اے زمین نہ گھنے آدھی اے حسین نہ گھنو اے ڈرا کھلا جنگل ہے میرے امام فرمیندن گھبراؤ نہیں میں ایکو مولہ بنا منایا بسم اللہ جی بابا جی جی اچھا نوکر بابا تو اللہ حکم ہے بسم اللہ میں نوکر ہوں پتہ نہیں میں کیا پڑھوا ہوں حکم ہوگے بزرگان دا اچھا سارا نہیں بلکہ یکم سفر کو یہ گلہ سنن لگے ہو جیڑا میں کو بزرگ حکم پہ دین دیں میں انہیں دے وڈے مجمع میرے پیو دی جائیں سید بادشاہ میرے پیو دی جائیں انہاں حکم لیتے میری جرتے میں انکار کراں زیور لتھن نشان رہ گئے ایک دفعہ واتا دا میں بڑی آرام دی مجلس تو سنے نا جتنی روحانیت نال تو سم بیٹھے ہو جتنی روحانیت نال میرے سائن پھوڑی بھی چھئیے اندھے مطابق میں اندھے روحانیت علی تو کو مجلس بسم اللہ بابا جی او بچڑے جی انہیں او تشریف گھنو بابا جی آئی توہانیاں مہمان ان علی دیاں دیاں آئی توہانیاں او مہمان ان جنہ کو گھاری ترن دلائی نہیں آنا آئی توہانیاں سارے ملتان دا کوئی بندہ ہوئے نا اگر بیر راندہ ہوئے وصیت نامے چھ لکھ سی
اگر میں پردیس وچ مر ونجاں مہربانی کرائے مسافر سمجھ کے میں کو اپنے وطن تے دفن کرائے او میں کو اللہ دے نام تے دسو کیڑا جرم اے علی دیاں دھیاں دا او ماں ستی اے مدینے بابا نجف پھرا کربلا بھیڑ شام او کوئی بھیڑ کو بے بھرا خراسان پوتر مسیدن مان لاؤ جوانیاں مانو جوانیاں مانو بسم اللہ کرو جتا حسین غریب دی مجلس ہوئے تسا جا گھر آئے تیاریاں ودے کریں دے ہو اعلان ہوئے راتی کل حسین دی مجلس ہو سی اعلان کرنا را دسے مجلس مثلا 12 بجے شروع ہو سی فجر دی نماز حسین دی بھین اتھنیا پڑھ دیئے آدھی آتور جلو بھینی کو آدھی نماز یو تھی پڑھ سو او حسین غریب دے رو والا لے پیانے نا آج لو پرچے سوسا کو تو رو والی کوئی نہ دے نا اللہ اکبر اللہ اکبر شاللہ بچلے جیو دے جوانی بانے میں لگی رو کیلا سونا بیٹھا رو نے شاللہ جوانی نصیب بسم اللہ بابا شاہ پتر جیو دے میں وہ لفظ وقت پہ آدھا بابے ان کا حکم ہے میں پورا کرا زیور لتھے نشان نہ لتھے تو سر سون کے آئے کر چھوڑیے تو انہیں جو حق بڑھ دائی کوئی پچھے آج جنہ پاتے آئیں ساری آن دے لتھے ساری آن دے نہیں لتھے ہیک تا اجائی پاتی پئیے میں اللہ ہی مجلس پاک دا واسطہ ہی بانی دی محنت دا واسطہ ہی ازاداراں نے ہنجوں دے واسطے اینا سارے کوئی سال اتنا رزق دے میں اے اپنی دھیاں بہناں نوہا لے ونجن شام دھیاں نو گلیاں دکھائیں جے تبھی بھی آ بہ بہ کے تری رہے شامی چک بازاری وے سوکے حمیدیہ ای پورے بازار دا سفر اتنا ہے مرد ٹورن 7-8 منٹ لگ رہے ہیں اگر مستورہ نالو منتے بچے نالو توت 9-10 منٹ لگ رہے ہیں ساکو اتنا ٹائم لگ دائی 9 یا 10 منٹ گھینا قرآن میں سر تے رکھ کے پڑھ دا علماء تو ہی میں سنے جتا ساکو 10 منٹ لگ دے آئیں اتھا ہی ترائے نہیں ٹوری ہے بی بی آدھیے ہوں بازار اچھ میں 15,000 سل شلہ بچڑے جیو دے شلہ جوانی مانو موزن آزان آکھے آنا اشہاد ان محمد رسول اللہ بے آب مچھلی ہم اتڑ پہ آکھے آنا نانا توریاں گوائیاں پہیاں مل دیئے تری جاتی ہے تھیاں کھڑیاں لی اور نانا شاکو ترہ نرہا نہیں مل دیئے وہ میں ست کے تھی وہیں یمن دا تاجے رہی میں کہا ان پڑھ بہول پڑھا تو میں پردے دے دے پڑھ دے تو سا تاریخ تو واقع بیٹھے ہو پڑھے لکھے بیٹھے ہو زاکر گر لوگ بیٹھے ہو یمن دا تاجر اے آیت تجارت دے سلسلے دمشق خیمہ لین شہر دے باروں سویرے پی آندائی دمشق دی منڈی ہمیں بازار نا جو گزرے نا ہمیں ڈٹھس دیوارہ تے خون لگا ہویا ایک شامی تو پوچھ دے تو اڈے یہ رواج ہے نہیں قربانی علی جانور زیبہ کر کے تے خون دیوارہ تے اوہا کہ نہیں کہیں حیوان دا خون نہیں کربلا تھئی ہے جنگ اوہا کہ جنگ کربلا تے خون شامے اوہا کہ کربلا کتھائے حسین اوہا بھینی دے ہاتھ ہے لبتے ہوئے تے شامی مرے دے ہائے پتھار تے گھن دیا ہے دیوارہ دیا دیکھا اے آپ خون نہیں علی دیا دیا نہ خون
اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر زیبر لتھے نشان نہ لتھے کنہاں دے لتھے تے ہیک تاں اجے پئی پئی او میں سچ کہتی ہاں کوئی قیامت دیاں گھڑیاں ہیں جے ویلے زندان دے در تے ترے اٹھ آ بیٹھے تے جناب سجاد دی پئی دی تے ترے اٹھ پڑے کے نا ہیک ہیک پھپھی دے گل ہو جاندا ہے کئی ویلے وڈی پھپھی دے گل کئی ویلے چھوٹی پھپھی دے گل کئی ویلے ماں دے گل آدا ودے میں اے جا غریب اما میرا پنجاب ماما دا پور مگ گئے اما میں ان لنڈا وجے یہ مجھ بچ گئی ان جو ترے محمد آئے شالا ہے قبول ہونے شالا ماتم قبول ہونے بچڑے جی مجھے کیڑی دیر لگنی آئی بارہ بیبیاں سوار ہونے آئی او تو روتی ہو رہی نا جدا دیگرے لے اٹھ بیٹھے ادھ رات لے اٹھے سوار کرن والا ہے عباس سوار ہونے آئی 120 سیادادی کل تبار ہم بچ گئی ہیں سوار ہو گئے گھلو صاحب جملہ پہ پڑھ دیا ہے میں نہ نچاواں میں اپنے آپ کو ہی اچھا نہ لگ رہا جہاں دا جملہ پڑھو میں انہاں دا جملہ سن کے میں بہو رننا تا میں انہاں دا نہ چاہ کے پیا پڑھنا او پہ پڑھنے ہیں جہاں میرے اٹھ اٹھے نا شام دیاں ضعیفہ ضعیفہ عورتاں آ کھڑی ہیں علی دی دھی دے کول تے ہاتھ مان کے دن بی بی اسا تو کو بہو مار آئی بی بی اسا کو پتنا اسا کو آکھانے باغی دیاں بھیڑی ہیں بی بی اسا معافی منگنا ہے اسا پتھر مارے ہیں اسا بازار وچ ظلم کیتا اسا کو معاف کرو بی بی آدی جے دلوں معافی منگنا آیا ہو تو میں تو معاف کریں دی میں اللہ معاف کرے لیکن ہک میں تو دے ذمے کم پے لینی ہاں ایو جملہ یاد کر کے میں بہو رونا انہاں کے کیڑا کام بی بی آدی تو دے شہر وچ میں بھرا دی دی کئی ویلی ہو سکنے تکے کے تیم مری دھی دی قبر دے وجہ انہاں کے بی بی سا کو پتہ نہیں تواری دھی کتنا ستی ہوئی ہے بی بی علی مسافرہ والے قبرستان اس وجہ جمعہ دی رات ہر قبر دے دیوا بلدا ہو دی جیڑی قبر دے اندھیرا ہوئے وہ سمجھ وجہ حسین دی رلی ہوئی دھی دی قبر ہے وہ کو اکھے پھپھی پئی آدی ہے خبر آوے نہیں تھوڑے دی آواز تے وہدی پئی آ خبر آوے نہیں والا صاحب دی قبر شان اللہ اکبر اللہ اکبر خبر آوے نہیں تھوڑے دی آواز تے وہدی پئی میں والا صاحب میری قبر ہی تھی شام بڑھنی تو میں سترہ تھی مہارا جو بشیر ہے چھکیاں نا دو راہ تے رک گئے کیوں رک گئے آقا حکم لے ہونا کیڑا راہ گنا کربلا دا یا مدینہ دا تریجے معاملے چ بیٹھی ہے ایک شہزادی تیاری ہیں سجادی نہ کل پوچھو نا کوئی اور راہ کوئی نہیں جیڑا مجی رلی ہوئی دھی دی قبر دو ہے جیڑی نیت پوچھ دی ہے اما شام دے قیدی وطنہ دے نہیں والوین دے میں پڑھ دیا مر ونیا تا بہتر رہی اے او معصوم ہے جن دے ترائے سوال سجاد کو بڑھڑا کر گئے او ملتان دے غیرت مندہ او سوال کے رہے ہیں جیڑے نور محل وچ بیٹھے ہیں انہوں دی چھت کوئی نہیں ایویں اتو گزر دے پائے ہیں پرندے ایویں پکھیاں تو ڈٹھے سے نا تے آدھی ہے سجاد اے پکھی کن پہ ویندے نا امام فرمائے نا روزی دی تلاش اچھا سجاد چپ رہ گئی ہے تے ملے نماشا تھا نا تے بلا پکھی واپس گزرے ہیں بس سجاد دے کولا بیٹھئے امام بیرا اے ہون پکھی کن پہ ویندے نا
میرے ماں فرمایا اپنے اپنے گھر آدھی انہوں نے گھر ہائے شالا جوانی مارے میں بسم اللہ کرا شالا بچے جی انہوں نے گھر ہوندے نا ہاں بھی ہے سجاد انہوں کو گھر بنیا تو رکیں دا کوئی نہیں میرے امام فرمانے نا ایک کوئی قیدی قیدی ہے نا یہ تو آزاد انہیں برا دو تور تور کے دیکھ کے آدھئے قیدی گھر آدھو نہیں والو ہیں دے غریب آدھے ہر قائم جائے شاید تائی رہے ٹھیک نہیں تو بابا جی یہ دا اوکھا سوال کی تس جے تائی جیندہ رہے بھین دے سوال تے رو دائی اگر کہیں کو مجلسی چھو رو مر نہیں ہے نہیں آدھا رو تجدہ ہار دا مہینہ لگے نا ہار دا جیڑے دی بدل بارش نہ ہوئے تے نہیں ہوئے دوبارہ تے ہیک منٹ او مکان اچھ ون کھڑا ہے جیندی چھت نہ ہوئے کوئی جوان بزرگ منٹ دو چار تو زیادہ کوئی نہیں کر سکتا سیاہ میں آنے آلے ہو ہیک نہیں دین جو چڑھے تے دین سورے جائے اتھے تے دیوارہ دے سائے ختم تھائیں تے ہوا کئیے یک دم روک تے بیاب مچھلیاں مطلب دی آئی کہیں ویلے ماں نال کہیں ویلے پھپی نال کہیں ویلے بھین نال بس سجاد کو ہولے ہولے آدھی ہے اتھا ہوا گھل دی نہیں غریب آدھے گھل دی ہے جتا آسا ہے اتھا لگ دی نہیں اللہ مان غریب آدھے مہارا والا ان کو نسی ونیا پھرا والا وے نہیں ایو تا موجزہ ہے ہونے میڈے بیٹھے ہیں دوسرا یہ جملے سنی بیٹھے ہیں پتہ نہیں میڈے کل پہلے کتنے دفعہ سنی بیٹھے ہو سو نہیں رات اے آتا ہے تورے شیعہ میانی تے یکم محرم تو آج تک نہیں رات یہ مجلسہ انتگلہ ایم جیڑی میں کھلا کرے نا کیری آنکھیں توڑ کے میں دیکھ رہی ہیں جیڑی پر سے واسطے تیار نہیں چلا حسین دی بھین او ہنج دے وے جہن دے ہوتے آپ راضی تھی کہ ونیے مہارا ولیم جنہا مسومہ دی قبر سامنے یہی ہے نا جنہا تو سو ویسو نا قسمت گھن ویسنے کہ بی بی دی ذری سامنے آسی میرے گلت انہوں یاد آسنے مزار سامنے یہی ہے نا زواران دے کوہرام ہونن کہ اوتا ماں پیان دی ہے اوٹ پہلیاں گوڑیاں زمین تے ستین جا ماں لائے کھڑی ہے بات اُبالے قدم چاکے دھیدی قبر دے نال بیٹھی نہیں نال سام گئیے سجاہ دھیدی قبر دے رکھ پیا دیئے جاگ میڈے تلے گئے جاگ ماں وطن تے ولی رہن دیئے قبر حلیے دیواریے تو ہادے دے لکھے رکھیں سجاہ دے رہے جوانی مانے شلہ ہے قبول ہم نے بسم اللہ کا بسم اللہ مرہ ویلون کے لی سونی ہائے کی تھی یہی شاء اللہ یہ حید بدلے مالک تم شام لائے وانے جی میں رات بیٹھا رہن دائی ہوں ای میں آئے جی میں تسہ پانی دو بابا جی میں تو جی حکم کو مان کے میں کوئی جلدی نہ پیا کریں دا میں پوری مکان ہوتے مکان دے سا جیتے روحانیت رالتے لی آنکھ بس سی جدہ میں ڈٹھی بھی ہنج رک دی پئی ہے تحرام امام حسین دے متعلق کی حکم ہے جدہ ہنج رکھا لگے کوئی دیر راتے حرم چھوڑ دیو بات والا حسائی کر کے جیتے روحانیت رالتے سا سنتے بے بے ہو میں جو ہاں ہی نوکرتے آئے نوکری واسطے ہاں سجادی میں آئے جی میں تسہ پانی دعا دے انہیں بھین دی قبر پہ ہاتھ راکے آدھے جاگ میں دے لہ گئے او پوچھ دی تو آمیں بھرا ملہ رہے لئی قبر حلیت آواز ہے یہ وطن پیا رہے ہیں ہاں معصومہ وطن آ کر بلائی ویسو غریب آدھے سکینہ اتھو سیدھے ویسو کربلا کربلا کر لے بابے دا چہلم چہلم تو جیڑیاں بچ گئی ہے میں وطن دیکھن ہوئے دا قبر حلیت آواز ہے یہ جے کربلا دے شہیدان یہ قبرہ بن گئی ہوں تا میں نے ایک پیغام یاد رکھا ہے آنکھوں میری موسنا
میری شہر آ گئی چا آنکھیں فضل دے بابے کو پی یادی یہی بھدری ہے میری ریت گرم تے سمسم کے تھی ختم رہی ہے زندگی ہے آگے چاچا توڑے قتل دی موجے جو میں بڑی آمیں کرے معاف میں کو رجگی ہے نہیں پے کے مور ناراض تھی دے ہوگے دور دی بسری بسم اللہ شلا ہے قبول ہوئی اچھا میری موسنا بسم اللہ نہیں پے کے مور ناراض تھی دے ہوگے دور دی بسری دھی ہے جوانی ہمارے میں دبیر ہو نہیں پے کے مور ناراض تھی دے اب یہ سجاد میرے چاچے دی کبری مولے سی تے پچھی میری دھی دا کیا حال ہے او کو آکے دھی پیا دیا نے تو آکو میں ملسا ویچ معاشر دے آسو پیو میں دے دے نالے میں چاکے لاشا علی اصغر دا تو دا کرسا اس دگوارے ہتھ رکھے تو آدیا قدم آتے سو ویسا شام دا حالے کہ شام دے لوگا خونس دی دے میں دا آئی تو ہی چھوڑا آئیو میں سکیتی آئیو میں سجوانیا مانے شلہ ماتم پہ وہیر کبھو اس میں لمحے رویر میں نوکرہ تدہ لہر پاک چیرا شام پہ لوگا خوب صدیت ہے میرا آئی تہی چولا لالے اچھا میری موسنا میں بار بار موسنا کھڑا دا بچے سوچے سن امام دی موسنا بسم اللہ بسم اللہ بسم اللہ جیرا شام دے لوگا خوم سے دیتا ہے میں دا آج تہی چولا لال ہاتھ رکھ کے تیری قدمات سنوے سا شام دا حال جیرا شام دے لوگا خوم سے دیتا ہے میں دا آج تہی چولا لال اے ہوئے امام بلاد موسوس بابا جی میں نے باوے خدا بخشاؤں دے درجات بلند میں انہا جملہ سڑھائے میں بہتے رونا انہا فرمائے میں شاگردیز پڑھنائی علامہ حسین بجالا صاحب کی بلا پہلے پہ پڑھ دے میں انہا دے بات پڑھنائی انہا جملہ پڑھائی جو اے او بھین جناب سجادی اے بھراد کندے کڑ دی آئی انہا فرمایا مجھ میں دی آدھی چو ایک سیر کردیزی اٹھائی بزرگ گئی انہاں فرمایا علامہ صاحب اساں تے سننے ہیں جو انہاں دے ہاتھ بدھے ہویا ہے سارے جواناں کو کھول کے دسو کنڈے کٹدی کیویں آئی انہاں جملہ پڑھائی جواناں ٹکرا ماریا ہے انہاں ایو کچھ فرمایا جالا صاحب کے بلا نے جو بھرا دے پیر تے منہ گن ونجیا پہلے تلیاں چمیا وقت منہ نال کندے کر کے آ کے آ رات جو کوئی نہیں توڑ آ پیر کندے کر کے دیو مدد شام دیا کہتا تھا تھکا ہوا صدقے صدقے جواری مارے اچھا معصومہ دعا کرائے وین دے قریبا باقی کچھ مجلس وین ہی پڑھنا چاہتا دعا کرائے باپ دا چیلم قریبے انہیا بھینی کو بڑی تانگے اب یہ تو اندازہ چکیتا ہویا میں تا کہیں دی بھین ہاں سجاد میں کو کوئی تانگ کوئی نہیں قریب آدھے میں دہتا دلے جیڑی میری باقی زندگی ہے تیری قبر تے بہت کے رات رو ہاں میں جو تیرے کل بیٹھ رہا ہاں انہا لٹیاں دائی کوئی ڈٹھائی قبر چو آواز ہے یہ چنویر ہمیشہ رنگ لگ دی تیکو رب وطنے پہنچاوے گین ونجے ماما پھپیاں دے خیریت نال کچاوے ہک عرض کرینیاں باکر جیوی یہ ترس حضور کو آوے چاہ آکھو شام دے حاکم کو میری قبر دے شمر رہا ہے آدھی ہے میں جھلکا نیدرے ہویا صدقے صدقے توڑ پی آئی اللہ راسیاں نہ تھوڑا جیاں کافلا بابا جی دعا کرے تو کچھ جملہ سناوا ایک کربلا بزرگ ذاکر پڑھ دیا ترائے منزلہ دور ہائی ایک منزل پڑھ دیا ترائے میلہ یعنی نو میل کربلا دور ہے کوئی زمیندار ہے جن دی کھیتی کو پانی لگا ہوئے امیں بیلچے دی دیکھ کے کھڑے تے ماملہ تے پیس ندیر بیلچہ تو دھائے دھائے اماما کھل کے گالے چاہے امیں دعا دے حق چاہے دے تے آدھا کھڑے میدہ اللہ
اللہ بن یار ہے اللہ ہر کہیں دی وطن ولن دی روتا آ گئی ہے اللہ کدا میں سن سا جو عباس دی حسینی ول گئی ہے موری بابا لی جو آواز ہے بہار رو پھرا تے مکاری مل گئے او میں بچڑے قربان کرا بسم اللہ جوانی مر اما کون مکانی بی بی اجے کون ہے میرے وطن ولن دی دعا کھڑا منگ دے ایک آنکھ میرے ماما دے نال دعا منگی ایک منٹ دے بعد وین شروع میرے امام اشارہ کیتے زمیندار طور پہ لال ہے بھائی تو دعا والا منگو نا او میرے پردہ دار ہوا دعا سن لے یا کہ مسافر میں تکرا دے میرا اللہ اللہ ہر کوئی وطن تے ولا وین دے کدا میرے کان سن دے جو آباد دی اسنی ول گئے موری امام علی جو آواز ہے دعا ختم کر دی راوا موی ولی وی دعا ختم کر ہوا پترا موی ولی وی جہلے پتہ لگے سنا امام علی چ عالی ہے اے جناب سجاد ایویں قدم نپ کے بیٹھ گئے ادے مولا میں گھر میں نا مولا میں کھناتا لینا میں پردے پڑے نا اج رات پھپیاں ماما میرے گھر گئے نا میرے پردہ دار تہاڈے پردہ دارا کو پرچے سن میں کو تسا کربلا تے شان دی لڈڑا حال دی ہوئے اما اے مومن ادے میرے گھر آو بی بی ادی کو آکھ میں تیری جنت دی ضمانت نہ کربلا بنا دے میں سکھدی آ گیا بڑائی برا تا کٹھا بھرا ہے میں تے دیکھا دیکھا کہ تفنا ہے ہائے حسین ہائے حسین ہائے حسین چلا جوانیاں مانو مامل تول پے اے سرحد کربلا پھٹی صاحب دا جملہ ہے انہاں دے سنن والے چاہن والے سامنے بیٹھے ہیں او فرمیندے ہیں جدا سرحد تے مامل ہے نا جناب جابر علما والے دی مزار دے نال سوتا پیا ہے ਇਹਨੇ ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਜਾਬਰ ਦਾ ਰੁਖ ਹੈ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਇਨ ਤਰਾਏ ਮਾਮਲ ਤੇ ਤਰਾਏ ਮਾਮਲ ਆਂਦੇ ਨਿੱਠੇ ਨੇ ਤਾਂ ਜਲਦੀ ਨਾਲ ਇਹ ਤੜਪ ਕੇ ਉੱਠਾਏ ਆ ਮਾਮਾ ਹੀ ਬੰਧਦਾ ਵੈਂਦੇ ਤੁਰਦਾ ਵੈਂਦੇ ਤੇ ਆਦਾ ਵੈਂਦੇ ਮਹਾਰੀ ਰੁਖ ਜਾਓ ਉਹ ਮੁਸਾਫਰੋ ਇੱਕ ਮਿੰਟ ਰੁਕ ਵੰਜੋ ਤੇਰੀਆਂ ਦੋ ਗੱਲਾਂ ਸੁਣੋ ਸਯਾਦਾ ਦੇ ਚਾਚਾ ਬਸ਼ੀਰ ਰੁਕ ਜਾ ਬਸ਼ੀਰ ਰੁਕ ਗਿਆ ਨਾਲ ਹੈ ਮੁਸਾਫਾ ਕੀਤੇ ਜਨਾਬ ਬਾਕਰ ਨਾਲ جناب بشیر جناب امام سجاد کو دیکھ کے ادھر مسافر قیدی پردیسی اج تو پہلے کدی نگری چ گزرے آوے سیدا دے ایک سال پہلے آدھے تٹا جنگل ہو سی ہن محلہ قانون بدل گئے نہیں تو ہر کوئی سوار نہیں گزر سکتا تو سندی اندر لہا نہیں تو بار امیر دا ملا مار موری ماما لالی آدھی ہے ہون دلن دی ہے رتھائی آدھی ہے تر دیا لیکن کل پوچھو حکم کہنا ہے جابر لسو کہنا حکم آدھے علمہ والے عباس بزرگ پردیان ہیک ماما لچ بیٹھی ہیں عباس یا دو دھیاں باپ دا حکم سنانے نا دوہا سینی ہک بے دو لیتے ہک بے کو آنکھا لگے نا حکم باپ دا ہے ترنا پھپیے تے او تا کھڑ کے نماز ہی نہیں پڑھ سکتی چھوٹی بہن ودی کو آدھی ہے لہ پونی آئے پھپیاں دے لاہاں تو پہلے ونو باپ دی منت کروں بابا حکم واپس کر نہ ترا بابا او کو شام یا پیشتیاں کھا گئی ہے بابا آلی آلی تو پھپھی آلی آلی کھڑ کے نماز مانا بے غری مانا یا بسم اللہ جوانی مانا بچے جیو نے یا گل پیوں دیئے ہی چاہیے مزارہ حلہ لگے جا بیاری لٹھین کبر آپ کو حل دا ہاتھ بان کیا دے نہیں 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 اٹھنا بلاؤ میں تو کو نہیں جان دا یہ لگ دے جو شہید تڑپن لگے میں تو کو نہیں جانتا تو سکاؤں ہوں وہ میرے سردار کائنات دی ہر شے کو جان لوں میں ہونے میں نا میں سردار کو تھوڑی اطلاع دینا کپڑاں جو ہلا لگ گئے نا متا تو اپو ایویں گزرن دی اجازت مل وجے جابر ربالے قدم جا کے قبر عباس تے سر رکھیا دے غازی جاگو علما والا شام وچوں ایک قافلہ آیا ہے ترائے مامالین بارہ پردہ دار نو بچے تے لگ دے سارے یتیم
میں روکے زمین ہلا لگ گئی ہے آواز آئی ہے جلدی بن مت لے بولے علی آئی کھڑی ہو واک نوکر پہ آ گئی میری قبر دے نال اٹھ والا بسم اللہ کر جی میرا سائیں جی میرا سائیں جی جوانی مان کربلا دا منظر نہیں یار اسے دا نام معجزہ مولا گواہ بابا جی تو سب معاملات مستورہ نیٹیاں ہوسن بزرگاں نیٹیاں ہوسن اساں جو تہاڈے پوتر ہیں اساں نیٹیاں ساڈے علاقے دا رواج اٹھن دا سفر ہے اساں بچے اسے مستورہ معاملات تے چڑھنا تے لمبے سفر ہونے ہیں اگر جنگل چ مستورہ تھک ونجے نا تے آکھے نا معامل بلاو اساں صحیح کر دیاں اٹھ باویں نا ہن کوئی خاندان دا بزرگ اے انسانو نال گھناندا اے او جیڑی لاندی ائی نا او پہلا قدم زانو تے رکھ کے بات آن دی خاک تے تے جیڑی کربلا پہ لاندی ائی زانو بڑھندا ہے ابا اے تا عباس تے زانو تے قدم رکھ کے لاندی ائی میں بند پڑھدا بندا چوتھا مصرع سمجھن آ جے مولا میں پیادا کھن ترائے محمد مری شاعر کربلا داخل ہوئی ایتھے حسین دے ناں تے تھوڑی جی دیر مری شاعر دی پئی ملالا تدیر ادیے تیرے بابے دی کیڑی مزار ہے سیدہ دے اماں او سامی قبر میرے بابے دی بی بی ادیے حسین پتا نہیں کہ کفن پوائے اللہ جانے کوئی تیری لاش تے رو نہیں ہوسی بنی صدیاں او تا غریباں دے چہرے تے پیاں نی آ ایک میں کو اگے نی دے وہن لسن جو اے بہن پیاں نی اے آلیا تے گل لگ گئی اے تے رو کے دی نا سات دفاں کی دا آدھی میں کو گھن جول پہلے تیرے باپ کو پرچے سے جڑا قبر حسین دکھائے نا تے جلدی ترائے عالیہ دی سنت میں کتنا مطمئن ہو کے کھڑا پڑدا ہوں بابا جی میں کو پتہ ہے کوئی مجلس وچ شام والے روح آیا ہو میں روک لینا اگر میں کوئی خطرہ ہو جائے میری مجلس ہتھوں لگی رہی سی تے میں لگاتار پڑا اکھا تو رو دا لایا جلدی تر کے نا بھرا دی قبر کو گل نہ لگ گئی رو کے زیادہ تے چوپا کر کے مقتل دی بھائے یا
ਨਹੀਂ ਮਾਰੇ ਹੈ ਮੈਂ ਔਖੇ ਭਗਵਾਨ ਇਸ ਮਜਮੇ ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਵਾਲੇ ਬੈਠੇ, ਪੁੱਤਰ ਵੀ ਉਸ ਧੀਆਂ ਹੀ ਮੇਰੇ ਵੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਪੁੱਤਰੀਆਂ ਧੀਆਂ ਹੀ ਹੈ। ਹਰ ਸ਼ਰੀਫ ਕੋ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਧੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾਉਂਦਿਆਂ ਗਾਉਂਦੇ ਸ਼ਹੀਦ ਆਲਮ ਦੀ ਮਲਾਰ ਹਲੀ ਜਦਾ ਆਲੀ ਆਖੇ ਮੈਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਵਾਲਾ ਆਈ ਹਾਂ ਕਬਰ ਹਲੀਏ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਤਾਂ ਵਾਲਾ ਹੈ ਮੇਰੀ ਧੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਈ ਉਸ ਮੇਰੀ ਸ਼ਰੀਰ ਤੇ ਛਣੀਏ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਤੇਰੇ